علامہ صاحب ساکر آصف رضا سیاض آشور کو التماس دعا بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم سخر لفی قلوبہم بنی آدم بحق خاتم حضرت سلیمان بن داؤد علیہ السلام اجرنا و اجرکم بمصائب الحسین یا مولتی یا فاطمہ توغیسینی مددی فی سبیل اللہ بحق عباس علمدار بحق یا حسین ابن علی یا حسین ابن علی یا حسین ابن علی والی جنت دی ذات مل کے باواز بلند صلوات کافی حضرات موجود ہو اگر اس پاک جگہ تے آ گئے ہو کوشش کرو ایک بلند صلوات پڑھو اللہم مالک اللہ اے عظیم عبادت اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما مالک میرے برا دی صفے عزا وچ ہے ذاکرین دی پڑھائی بمے میں حقیر دے ماں حسین دی اپنے دربار وچ قبول و منظور فرما مالک تہاڈا قدم قدم عبادت شمار فرماوے جتنے ہو آمین اکھے میرا مالک کریم بادشاہ سڑے حقیقی وارث حجت خدا امام زمن دے ظہور تاجیل فرما سلوات ایسی پڑھو کہ ساریاں دعاواں قبول ہو جاویں اللہم گھر ایک ذاکر دعوی نہیں طالب علم دی حیثیت نال اجازت دے نے ایک جملہ میں فضیلت دسنا بسم اللہ مزاج رلا ہے تھوڑا تھوڑا بلے سو تے انشاءاللہ مجلس دا لطف اسی مدینے دا وسدا ہے جج جی نام زہر چوتھے امام دا نوکر ہے پہلا جملہ ہے اگر تساں مزاج رلے سو تے لطف اسی چوتھے امام دا نوکر ہے گبری کے علی محبت دا تقاضا اے ہے اگر دن وچ ایک دفعہ چوتھے امام دی زیارت نہ ہویا نوکر نو بھوک نہ لگدی بسم اللہ بسم اللہ واہ واہ محبت دا تقاضا اے اگر چوتھے امام دی زیارت دن وچ ایک دفعہ نہ ہویا تے نوکر نوں بھوک نہ لگدی امام نال محبت تے روز دربار جاویا جا کے امام دی زیارت کریا محبت امام نال روز دربار جاویا امام دی زیارت کریا میں تھوڑی توجہ نوں ویکھدا کھڑا روز جاویا دربار وچ امام دی زیارت کریا مصروف رہے امام دی زیارت وچ پچھو گھر دے حالات ٹھیک نہ سی بیوی روز تانے دے ویا زاہد روز وینے دربار دے وچ گھر ولدے تا دے سید کریم ان گھر دے حالات ٹھیک نہیں ان گبری کے آلے ہوئی میں اٹھ دے مسکرا کے پیا دے انہاں دی کریمی تے شک نہ کیتا کر او تو وٹے کریم ان او تو وٹے کریم ان میں تے اس سے گل دی انتظار جرانا رزق دا مالک اللہ امام دی زیارت اسا خود جا کے دربار وچ کرنی ہے بسم اللہ بسم اللہ رزق دا مالک او کریم ہے امام دی زیارت ساڈے ذمے دربار جا کرنی ہے بیوی اس نو تن دے کے پیا دی ہے زیارت جو کرن وینا ہے پر سیدن دسا جو گھر دے حالات ٹھیک نہیں بیوی دے تانے تو تنگ ہو کے چاچا جی ایک دن زید ٹرے
اس نیت تے جو اجا کے سیدن دسے نا جو میرے گھر دے حالات ٹھیک نہیں زید ٹر پے دربار دے دروازے تے آئے اس علاقے والےوں دربار کھچ کھچ بندیاں نال بھرے ہوئے جا نہیں ملی آخر تے زید روکے امام دی نظر پئی ہے مسکرا کے فرمیندے زید اج پیچھے نہ کھلو الیا الیا میرے قریب آ میرا دل لے اج میں تینو مالو مال کر چھوڑا واہ واہ نہیں نارا ہے کہ سناؤ اج پیچھے نہ کھلو میرے کول آ میرا دل لے اج تین مالو مال کر چھوڑا زہد ٹرنا شروع کیتا میرے امام دے کول آیا قدمہ تے ہاتھ رکھے امام زہد دے چہرے تو ڈٹھے تے مسکرا کے پہ فرمیندے زہد لگ دے ترائے دے ہو گئے میری زیارت واسطے نہیں آیا ترائے دے ہاں دی بھوکھی ہے پیاس بھی ہے اگر تینو بھوک لگی ہوئے تو کھانا کھواواں امام فرمائے بھوک لگی ہوئی تو کھانا کھواواں قدمت یاد رکھ کے پیادے مولا جی اگر قسیم و رزق دے ہتھوں ملے تو کیوں نہ کھاسا بسم اللہ مولا اگر قسیم و رزق دے ہتھوں ملے تو کیوں نہ کھاسا امام حکم دیتا جاؤ کنیز نو آکھو جڑیاں دو روٹیاں او لے او دربار امام دا حکم آئی روٹیاں آئیاں امام نے زہد نو دتیاں اس علاقے والے او دربار وچ بہ کے کھاون دا ارادہ کیتا امام فرمایا زہد اج دربار وچ بہ کے نہ کھا سینے نہ لا کے ٹر ونج ویکھے تیری تقدیر بدل دی کیویں سبحان اللہ واہ واہ سینے نہ لا ٹر ونج اج میں امام دا دل بن گیا جو تینو اتنا رزق دیواں جو تیری نسلاں تو نہ مکے منظر کیڑا بنے روٹیاں چاہیاں انج ہاں نال لائیاں پورا دربار ویکھدا پے زہد ٹردے آندے مسکراندے آندے پیچھے ول کے ویکھدے مسکرا کے آندے واہ واہ باقر دا بابا تساں کیڈے وڈے لجپال بس تھوڑا جہا انتظار کرو تساں کیڈے لج پا لو زبان تے قصیدے میرے چوتھے امام دا گلی آئیے ایو آدان دے باقر دا بابا تساں وڈے لج پا لو تساں وڈے کریم ہو تساں سخی ہو بھائی جان دربار دے گلی دے ایک موڑ تے آئے چوک وچ نگاہ پئی ایک بندے جہاں دے کول ڈھیر ساری مچھلی ہے اعلان کر کے آدھا کھڑا ہے او مدینے والے ہو کوئی ہے جڑا ایک روٹی دے وے تو بدلے چ ساری مچھلی دیواں توجہ کرے بھائی توجہ کرے جگے مچھلی دیواں سوچے اس روٹیاں دو کیوں نہ ہوے ایک اس نو دیواں ڈھیر ساری مچھلی ہے ایدے نال سودا کراں بھائی جان روٹی اس نو دتی مچھلی لے لئی سر تے رکھیے قصیدہ امام دے تساں کیڈے لج پا لو تساں کیڈے کریم ہو ٹر جان دے اگلے چوک تے آیا اوتھے ایک ہور بندہ کھڑے جندے کول ڈھیر سارا نیمہ کے اس دا وی یہ ہو گیا تے کھڑے مدینے والےو کوئی ہے جڑا روٹی دے وے تے بدلے چ نمک لے لوے اوتھے زید روکے سوچس اگے میرے کول مچھلی ہے نمک دی مینوں ضرورت ہے روٹی میرے کول ایک روٹی میرے کول ایک ہووے نہ تے اے روٹی اس نو دے کے ایں دے کول نمک لے لواں مچھلی تے نمک رلسی میرا راشن پانی بن جاسی اس علاقے والےو سودا کیتا تے مچھلی چاہیے اس نمک کی چاہیے سر تے گڈڑی رکھیے اس او جڑی روز تانے دیندی ہے او دے قدمہ چ رکھ کے پیا دے گڈڑی کھول تے ویکھ اج تینو پتہ لگ سی با کر دے بابا کیڈا لاجواب ہے زندگی ہوے بھائی اج تینو پتہ لگ سی جو سید کیڑے وڈے لج پا لین نعرہ حیدری گبری کے آلو گڈڑی کھولی نمک تدید پئی عورت ہی واتو وطانہ لیتا آدھی پہی زید میں تا کوئی سمجھ نہیں آئی اتنی نوکری دیتی ہے جی آج گھن کے ہی آیا تھا ایک موٹ لون دا زید آدھا پہ ہوں آدھی کریمی تا شاک نہ کر تا کراشن پانی آدھی تم جلدی کار اسنو پکا
جڑے بندے دا کیتا مطمئن ہے جو رازق اور کریم میرے بادشاہ علی اور علی دے پتر ہیں او بندہ سر جاوے زہر پیا دے راشن پانی تے کوالی تم جلدی کر ای کو پتا میرا دل میں وضو کر کے ایک واری با کر دے باپے دی زیارت نہ کر رہا ہاں میرا دل میں ایک واری باکر دے بابے دی زیارت نہ کر رہا ہاں بیوی مصروف ہوئی زہد جب وضو پہ کریں دے اس علاقے دے عظیم ازادارو چھوری جائز مچھلی دا پیٹ جاگی تا جڑا بندہ جاگ دا بیٹھے ہو جاگ کے میرا لفظ سنے مچھلی دا پیٹ جاگی تا اس علاقے علاقے تا چھوری مچھلی دا پیٹ جو نکلی ہے بات زہد دی بیوی نو چھوری دی نوت پہ ایک قیمتی موتی نظر آیا ہاں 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 ایک قیمتی موتی نظر آیا آواز دیتی زہد میرے کولا زہد کولا ہے آدھی پہ یہ ویکھے نا مچھلی دا پیٹ جاگی تم ایک موتی نکلے ویکھے نا اصلی ہے یا نکلی ہے مسکرا کے پہ ادھر تیرا عقیدہ جات کوئی نہیں عیسائیاں تا عقیدہ نکلی نہیں ہو سکتا پتہ میں کوئی نہیں تو این کار کھانا بنا میں کو کہنا میں نا صرافہ بازار ہے بن کے جوہری کو بھی پتہ لگ ویسی ہے نکلی ہے یا اصلی ہے موتی چاہے بھائی جان صرافہ بازار چاہے جوہریاں ڈٹھے جڑا کدائی صرافہ بازار چ نہیں آیا او دا کیا کام ہے جو اج صرافہ بازار چاہے ودے جلے جوہریاں دی گفتگو شروع ہوئی ہے امام دے نوکر اپنے قدم روکن روک کے پیا دے جوہریوں تسا اپنی گل بات بند کرو آونا اج کوئی نہیں بس باکر دے بابے لج پالی کیتی ہے میری مجبور میری مجبوری بن گئی آئے ایک یمن دا تاجر جو ہری اندر کول آئے موتی دکھائے آدھے گنڈے یہ نکلی ہے یا اصلی ہے ہن سارے بندے اگر میرے ال ویکھ سو تے لطف آسی جوہری موتی چاہے ایویں اکھی دے سامنے کیتس ایک نگاہ موتی تو ڈے دے ود زہد تو ڈے دے موتی تو ڈے دے زہد تو ڈے دے جلے تری واری زہد تو ڈٹھے سنا زہد دے تے نے خیال آئے جو لگدا ہے موتی نکلی ہے لگدا ہے موتی نکلی ہے جوہری دے پاس ڈے کے پے دے ول ول جو ڈے دے کیا ہے موتی نکلی ہے جوہری مسکرا کے پے دے وہم نہ کر موتی نکلی نہیں دے دا بار بار تا اے موتی تیرے منہ تے جڑدا نہیں ہے بھائی بولو بسم اللہ بابا مجلس سن سو تو سنا تھا بسم اللہ ادھے موتی اصلی ہے تیرے منہ تے جڑتا نہیں اتنا قیمتی ہے صرافہ بازار دے اگر سارے جوہری اپنا سونا چاندی پیسہ اکٹھا کریں تیرے موتی دا مول کوئی نہیں بسم اللہ تیرے موتی دا مول کوئی نہیں آدھا پہ جیڑا کچھ میرے کول ہے نا او لائیون ڈھیر سارا مالے موتی دے چا میں نو میں جامنے یمن اتھوں ہے دوان کے مولا ویسا کوئی ہویا قیمت ادا کرنا لاتا ادا کر سی میرے کولے دی قیمت کوئی نہیں میرے کولے دی قیمت بھائی جان کوئی نہیں یمن دا تاجر ہے صرافہ بازار دا سب تو بڑا جوہری ہے بھائی سمجھتا ہندی پہ یہ نظر ہے صرافہ بازار ہے سب تو بڑا جوہری ہے ڈھیر سارا سونا ڈھیر ساری چاندی ڈھیر سارے پیسے ہو تب ہوں وڈی گڑڑی بن گئی جلے گڑڑی بن گئی بھائی جان زہد رکھیے سر تے زہد رکھیے سر تے جڑا بندہ بیدار بیٹھے انشاءاللہ لطف آسی زہد رکھیے سر تے ڈھیر سارا مال سونا چاندی پیسے گڑڑی سر تے رکھ کے اون بیوی دے کول آئے جڑی روز آ دی بھوک گھر ہوئے اندھی نہیں ہوں دے قدمہ ہی سٹ کے آدھا پہ ہون کھول کے ویک ڈھیر سارا مال ہی باکر دا بابا وٹا لاجبال ہے گڑڑی پولیس پریشان ہو گیا دی پہ زید کی نے چوری تو نہیں کی تھی اتنا سارا مال اتنا سارا مال اجاں انہاں دیاں گلاں پہ آندیاں
ਉਦੋਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕੇ ਬੀਬੀ ਪਜਾਦੀਏ ਮੈਂ ਕੋਲੋਂ ਕਹਿੰਦੀ ਆ, ਹੋ ਸਕਦੇ ਕੋਈ ਲੁੱਟਣ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਚਾਹ ਕੇ ਅੰਦਰ ਗਿਣ ਗਈ ਜ਼ਹਿਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ। ਜਿਹਨੇ ਬੰਦੇ ਨੇ ਮੇਰੀ ਗੱਲ ਯਾਦ ਇਨ ਸ਼ਾ ਅੱਲਾਹ ਜ਼ਰੂਰ ਬੁਲੇ ਸਨ, ਜ਼ਹਿਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਜੇ ਉਹ ਰੋਟੀ ਲੈ ਕੇ ਮੱਛਲੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਉਹ ਬੰਦਾ ਹੁਣ ਕਿਆ ਕਰਨਾ। ਜ਼ੈਦ ਦੇ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਵੀ ਹੋ ਸਕਦਾ ਇਹ ਆਖੇ ਮੇਰੀ ਉਹ ਮੱਛਲੀ ਵਲਾ ਦੇ, ਅਗਰ ਮੱਛਲੀ ਮੰਗੇ ਤਾਂ ਮੈਂ ਸੱਚਿਆਂ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲਾ ਵੱਧੋ ਮੋਤੀ ਦੇਵਣਾ ਪਾਉਂਦਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਲਦੀ ਨਾਲ ਵਾਪਿਸ ਆਏ, ਉਹ ਜੇ ਕੋਈ ਰੋਟੀ ਦੇ ਕੇ ਨਿਮਕ ਕੀਤੇ ਹੁਣ ਉਹ ਆਈ। ਯਾਰ ਜ਼ਹਿਲ ਕਿਹੋ ਜਿਹੀ ਰੋਟੀ ਦਿੱਤੀ, ਚਬਾ ਚਬਾ ਕੇ ਥੱਕ ਗਏ ਮੁਸਲਮਾਨਾ ਹੁਸੈਨ 1868 ਕਰੀਬ ਮੇਰਾ ਦਿਲ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਗੁਰਬਤ ਬਹਿਣ ਸੁਣ ਜ਼ਖਮੀ ਸ਼ਬੀਰ ਭੇਣ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਇਹਨਾਂ ਮਾਂ ਦੀ ਐਤ ਪੜੀਏ ਜਿਵੇਂ ਜੋ ਭੈਣ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬੈਠੀਏ ਰੁੰਨੀ ਰੋ ਕੇ ਅਦੀ ਅਮ ਫਿਜ਼ਾ ਵੰਜ ਵੇਖਾ ਉਜੜੇ ਵੇਲੇ ਆਲੀਆ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਸਵਾਲੀ ਦਿਲ ਰੋਵੇ ਤਾਂ ਅੱਖ ਰੋਂਦੀ ਹੈ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਮੁਸਾਫਿਰਾਂ ਦੁਆ ਕਰਵਾ ਅਮਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਦੇਖਾ ਉਜੜੇ ਵੇਲੇ ਸਵਾਲੀ ਕੌਣ ਹੈ ਬੀਬੀ ਅਦੀ ਅੱਜ ਉਜੜ ਗਈਆਂ ਮਦੀਨਾ ਨਹੀਂ ਕਰਬਲਾ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਬੱਲੀਏ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਪਈਆ ਦੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਮੁਸੱਲਾ ਛੋੜ ਉਜੜ ਗਈਆਂ ਸਵਾਲੀ ਔਰ ਕੋਈ ਨਹੀਂ ਸ਼ਬੀਰ ਆਇਆ ਹਾਏ ਕਰੇ ਹਾਏ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜਹਾਂ ਮੁਕੱਦਰ ਦੀ ਬਾਬਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰਾ ਜ਼ਖਮ ਜ਼ਖਮ ਇਸ ਸਵਾਲ ਹੀ ਬਣ ਕੇ ਆਇਆ ਖੜੀ ਬਹਿਣਾ ਦੇ ਬਿਰਾ ਬੈਠੋ ਜ਼ਰਾ ਜ਼ਹਿਨ ਚ ਸੋਚੋ ਸਿਲਾਕਿਆ ਲਿਓ ਜਦੋਂ ਬਹਿਣ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਨਾ ਜੋ ਜ਼ਖਮੀ ਬਿਰਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਖੜੇ ਇਹ ਹੀ ਹੈ ਜਿਵੇਂ ਇੱਕ ਤੋਂ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਆ ਖੜੀ ਹੈ ਰੋਕ ਪਿਆ ਦੀਆਂ ਐਂ ਸ਼ਬੀਰ ਤੈਨੂੰ ਪਰਦੇ ਤਾਂ ਕੋਈ ਨਾ ਨਹੀਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੋ ਗਏ ਤਾਂ ਕਿਉਂ ਖੜੋ ਪੜੋ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਗਰੀਬ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਆ ਲਈਆ ਜ਼ਖਮ ਢੇਰ ਹੋ ਸਕਦਾ ਮੈਂ ਅੰਦਰ ਆਵਾਂ ਬਿਆ ਕੋਈ ਪਰਦੇਦਾਰ ਮਰੇ ਨਾ ਮਰੇ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਸੰਭਾਲਣ ਲਈ ਮਰ ਬਸ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਹੋਰ ਕੋਈ ਮਰੇ ਨਾ ਮਰੇ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਸੰਭਾਲਣ ਲਈ ਮਰ ਵੈਸੀ
جدن تریجی واری شبیر آکھن میری مجبوری ہے زخم ڈھیرن اللہ درجات بلند کرے بہت صابر حسین شبے لے او فرمائیں دے ہن جلے تریجی واری آکھن زخم ڈھیرن باندی باندی مٹی تے پے گئی ہے روک پیا دی شبیر زخم نہ سنا میں کوئی پہلا زخم ہی ڈٹھے میں ماں دے پاس دے پٹیاں بندی رہیاں واہ واہ سونی آئے کی تھی انشاءاللہ ماں حسین دی راضی واہ براد آت نفس پین کران میرے بزرگن کافی دیر ہوگی براد آت نف کے اندر گہنا یہ شریفوں شبیر بہنن ملے تری بہنی نارا لائیاں اس خیمے چ گہنا ہے جتھ غیرت مریض ست ہوئی شریفوں سران دی آلے پاس سے کھڑائیاں اس بہنا پیران لے پاسے آئے غریب اکھاں جو وسیعن دے آنسو گٹھن بیمار دے پیران دے تڑپ کے اٹھائی میں بابے دے چہرے دو ڈیک کے پیادے بابا اتنا جو مسلمان مارے یہ سڑا غازی کن گئے ہائے کریں بھائی ہائے کریں بسم اللہ پلو میں مجلس حسین اجرومن عظیم عبادت ہے بسم اللہ بابا سڑا غازی کن گئے شبیر نے فرمایا غازی بازو قلم کرا گرم ریت سمسا ساڈا اکبر مارا گئے ساڈا قاسم مارا گئے رنن شبیر رو کے فرمائے سجاد ایک واری اٹھ بیمار اٹھن رنن غریب اتھیں وین یاد آگئے قبلہ جنڈیر سے فرمائن دے اندھے انجڑ ویلے شبیر فرمائے سجاد اٹھ ایمیں بھینہ تو اشارہ کر کے غریب رو رو کے کڑا دے بنیاد میں دی زندگانی دی تسکین حسین دے ہاں دی تک وال وال پارتن دے دہاں اینا اجڑ گئیاں پھپیاں دی ایڈا غریب ای رو رو کیا دے کھڑے رکھے خاص خیال تو بہن غازی دا ایکو راتی نیدر نہیں آن دی میں کوالی اے بہن ڈس آیا اے ایکو کھا گئی موت پتران دی واہ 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 بسم اللہ بہنہ دی پارت سجاد ملی تیس رو رو کھڑا دے میں لازد میں مانا میں کربلا کس بجنے وقت شام جانے شام درہ جانے بہنہ دی پارت دے کے شبیر نے آلیہ بہن بسم اللہ کری بہن اجازت تھے ویر کنوے نے سیدہ دے میرا وعدہ آگے میں کونیاں دی اجازت دے بسم اللہ بزرگ بابا دیاں دے پردیانی حسین بادشاہ کریمیں بہن دے بھی میرا وعدہ آگے کربلا دے غریب گھوڑا منگائے اس علاقے آلیوں جدہ حسین گھوڑے دے کول آئے وقت وقت روئے دن جڑوے لے گھوڑے دے کول شبیر آئے نا تو کوئی وقت یاد آئے جدہ آگے چڑے آ کڑاؤں اکبر کڑاؤں غازی کڑاؤں قاسم اس علاقے آلیوں آج جدہ گھوڑے دے کول آئے وقت یاد آئے رنے حسین رو رو کیا دکڑے اکبر کن گئے قاسم کن گئے اگے تمہیں گھوڑے کولا ہمیں گھوڑے جوان چڑا منا لیوں دے سیدہ دے آج میں کلا رہ گئے میں کو چڑا منا لگوئی نہیں رو منا لگوئی عزت کی قسم جڑے ویلے شبیری آوین کی تے نا وہ ویلے باگ جد بردادار دا آتا ہے رنی ہے یالیا روگ پیا دی ایک برا نہیں چاڑا بہن چڑا منا لگوئی واہ واہ ہو سکتا ہے تو اتنا ہی رو سکتا ہوں میں ترے حق کی دعا کھڑا کردہ شریفوں شبیر گھوڑے تے سوار ہوئے فرمایا گھوڑا میدان بنجنے گھوڑے قدم نہیں چایا شبیر فرمایا گھوڑا انصاف کر مہمان میڈے مارے جوان میڈے مارے پردہ توں کیوں نے حیوان ہے یہ سلاکیا لے اکھی نہیں ساون دے بدل رنہ تے روک پیدے شبیر میں کوئی پتہ ہے مہمان ہی تیڑے مارے جوان ہی تیڑے مارے پرہ ضرورا میری مجبوری بن گئی سیدہ دے کیڑی مجبوری بن گئی ہے روک یادہ ایک واری میرے پیران دے ایک میرے پیران دے ہو بیٹھی ہے جڑی ترے سینے تے سمدھی ہے واہ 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 کھلیاں بہن کر کے رومن آلا بسم اللہ بس بہن کریے اس علاقے آلیو ٹور پہ شبیر میدان چاہے بہن سونی جنگ کی تھی شام دیاں فوجیں شام کوفے دیاں کوفے شبیر دی جنگ ڈٹھیے
لکھاں اے جبریل دتا جا دوت میرا اللہ جویں حسین ودا لڑدا ہے روح زمین تے آدم دی نسل مک ویسی ہے بھلو وی بسم اللہ رو رو بکھڑا دے میرا اللہ جویں حسین ودا لڑدا ہے آدم دی نسل مک ویسی آواز قدرت جبریل جلدی کر سامنے ٹپے تے نبیاں دی صف لگی ہوئی جلدی کریں دے نام گونجا اللہ پیاد یزان دے میرے حسین نو سجدہ بسم اللہ بابا بسم اللہ اللہ دی یار یہ ونج دے نال کو اذان دے گو سجدہ پیار ماتم کر کرون والا جبریل اٹھائے جتھے شبیر دا نانا کھڑئی رو پیا دے اللہ پیا دے اذان دے سنیے نانے بھائی جان پہلا کلمہ فرمائے اللہ اکبر نبری کے آلے اکبر دیرے مکیے بھجتے ہوئے گھوڑے تو شبیر جان پایا گھوڑا ستارے قدم سے گئے بطول دوڑا گھوڑا لین سنبھالا مادا شبیر جان بسم اللہ رو رو کر العالمین سما بسم اللہ بھائی جان ستارویں قدم تیرا ہوار نو پتہ لگے میری زین تو شبیر لاہے گئے او ویلے بتول دوڑا اے گھوڑا لین سما لو مڈا شبیر اللہ گئے شبیر لتھیں ایڈو قاتل ٹر پہ جلدی پہ کرے نا کافی پڑ گیا ایڈو قاتل ٹر پہ ایڈو دھی ٹر پہ یہ آخری وینے محلہ لوینے ماتم کرے آئے منت پہ کرے نا ضرور وائے شریفوں جڑے ویلے دھی ٹر پہ قاتل ٹر پہ بھئی شواب جڑے ویلے دھی کو لائے قاتل ہی کو لائے پہلی ذراب قاتل ماری ہے اللہ گواہ ہے بھائی جان زکا ظالم ضربہ مارنی شروع کی دیاں ادب دے پڑھن دا دیاں اینیا کھان جڑے ویل کمینے کریجی ضرب ماری ہے حسین دیدی خنجر جا ہاتھ پائے ظالم جھڑک لیتی ہے جھڑکی پڑھ سا شریف جڑے ویل ظالم جھڑک لیتی ہے رنہ شبیر